بەهۆزە بەرفێ ئەلێکسایەك و هەرێمە ڕۆژهەلاتە ناڤین خست دڤان هەر سێ ڕۆژێن بەهۆریدا گەلێک ئاستەنگی و دەردێن زۆر ئافراندن وڵاتیەن ڕۆژاڤای کوردستان نێرا. ئەف سێ ڕۆژن وڵاتیەن قامشل و ئەلەکتریك بچاڤان نەدیتنە ژ بەر قوتبوونە تێلێن ئەلەکتریكێ بسەدەما بەرفێ و ژ بەر نەبوونە ئەلەکتریكێ ئاڤ ژینەما پەیدا دبا. هەروەها کریزە نان دیسا ڕوودایە و پەیداکردنە نان بوویە مینا خەونەکێ. وام گەلەکی ئیرۆ دەرۆ سێ ڕۆژێ مێ ئەم شەپەرزە بوونا ژ بەرف و بێ بەرفەها زێدە هاتی و گەلەکی ئەم چی بوونا و کێمایا نان و کێمایا مازۆتێ و کێمایا کەهرەبێ و ئەم گەلەکی کێبخۆشن و ئاڤ ما ئاڤ ژی نها ئیرۆ دەرۆژە قوت بوویە ئاڤ ژی گەلەکی کێمایی کە و هاتنا برفی و ابیو سی روژه وی برفی تیب سر وی ملاتی هادا و رین سرکا کو باجاران دگهین هف هاتنه برین و تفگرا چونو هاتنه قدخیا لی تشت بار خلکی سوک دگه دوی سرمایه دا هبونا سوتمنی نمازه مازود که هنه گرماهی دایا ولاتیان وكون بين نقاب هاي ونك هربا هاي حتى شريتي ما قد بو نفسر شعبي مدى عم بيه برفيت كنا خزاني داش بو عافي وحسي روشا نك هربا هنا ونقاب هاي وبرفة ونلال هنا قدي وقالا إلهم هفير نستر هاي قولك شو فرني قوا قرتيا ما شو بزور البيت نورا هناك ما شي كريا نانيش كفانا هاي خوارنجي عم شو رسي ما لحتى ما تنبولك آفانيا ونك هربا هاي ونقاب هاي ونلال هاي يروز سیر و چهار و جان نه آب هیا براسی جی نه نان هیا هنگ مازوت هیا براسی جی لی اوه که دی آف تنه آف نینه کهربش بنینه نه ایرو سیر و جا کهربه سر باجاری خامش و ساغی خود کریا حیات اوه چاوی وی در واسو بی یعنی ام جی دو جی باجاری خونه بردم براسی چی بی سری ما ام دو جی ناخر نان نینه مدرسه سکنینه شغل سکنیا د سیرو جان دا با هوزا برفی نشان خیر و بیره بو لی گلک آستنگی و آزار کشان افران جوالاتیان را میران کردو آرک تیوی قامشلو